مہربانی۔ کوئی جڳ تے اے جئی رسم بݨو۔ واہ۔ کوئی جڳ تے اے جئی رسم بݨو۔ واہ۔ جتھاں خوشیاں کنوں نہ کوئی لوہے۔ نہ کہیں کوں ݙیوے ݙکھ کوئی، نہ ہار ہنجوں دے کوئی پووے۔ اور ہر پاسے امن دا راج ہووے، نہ کہیں تے ظلم ستم ہووے۔ کوئی تنگ نہ ہووے روٹی کوں، دھی کہیں دی آصف نہ رووے۔ ٻیا عدل دا جتھ قتلام تھیوے، بے عدل دی ست ہے جائے پئی۔ ٻیا عدل دا جتھ قتلام تھیوے، بے عدل دی ست اچ آئے پئے ہیں۔ ہے ظلم دا سارا راج اتھاں، ہر ظلم دی کتھ اچ آئے پئے ہیں۔ اور بے رحم انسان ہن اتھ آصف، بے رحم دی نتھ اچ آئے پئے ہیں۔ کوئی موسیٰ بھیڄ ولا ساݙو فرعون دے ہتھ اچ۔ میݙے اپݨے نہیں، ہر سطر اتے میں درد جہان دا۔ واہ۔ میݙے اپݨے نہیں، ہر سطر اتے میں درد جہان دے لکھدا ہاں۔ کجھ لکھدا بھوئیں دے درد ہیمی، کجھ درد اسمان دے لکھدا ہاں۔ کجھ جیندے جاڳدے لوکیں دے، کجھ درد بستان دے لکھدا ہاں۔ کجھ روہی آصف تسی ہے، کجھ تھل ویران دے لکھدا ہاں۔ کہ مزدور دی قسمت ݙیکھ تاں سہی، پل پل خوشیاں کوں روندا ہے۔ مزدور دی قسمت ݙیکھ تاں سہی، پل پل خوشیاں کوں روندا ہے۔ گھن کپڑے لیر کتیر آصف، ودا رزق دی ڳول اچ۔ اور نہیں ݙنگ دا ٹکر نصیب تھیندا، ݙینہہ رات تغاریاں ڈھوندا ہے۔ دھی گݙیاں آصف منگدی ہے، پیو جیب ݙیکھ کے روندا ہے۔ تیݙا مسئلہ ٻیا مسئلہ ہے، میݙا مسئلہ ٻیا مسئلہ ہے۔ واہ۔ تیݙا مسئلہ ہے سرداری، تیݙا مسئلہ ہے زرداری، تیݙا مسئلہ وزارت ہے، تیݙا مسئلہ امارت ہے۔ واہ۔ میݙا مسئلہ فقط آصف میݙے ٻالیں دی روٹی۔ ڈاکٹر صاحب دے نال کہ ہس حال فقیراں شہر تیݙے ہک شخص ودا کل۔ ہس حال فقیراں شہر تیݙے ہک شخص ودا کل بھاندا ہا۔ او شہر کہیں دی ڳول وچ ہئی، ہر در تے آن کھڑدا۔ واہ۔ اور ہر ڳالھ تے ٻُڑ ٻُڑ ویندا ہئی، چولا نال ہنجوں دے دھوندا ہا۔ کوئی آصف اے جھئی ڳالھ تاں ہئی، ہنج مار کے جیڑھا روندا ہا۔